اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کولام تو مست خیر محمد جان ای نا باز شکر گزار اٹھ بلوچستان میڈیا نا باز شکر گزار اٹھ کہ نی وقتاً فوقتاً بریسا اور ننے تینا علم تے تو تینا مخلوق تو تینا عوام تو ننا رابطے کرے فسا تو ای نا باز مشکور و ممنون اٹھ باز منتوار ایلو نو سوال کرے رے موجودہ حالات تا والٹ تو ای نما خدمت ادا گزارش کیف کہ نن تو بار بار دا پانا اور بار بار دا پارے نن کہ بلوچ اتحاد نہ ضرورت ہے، بلوچ متفق مننگ نہ ضرورت ہے، بلوچی علمی نہ ضرورت ہے، اور دا وقت اور دا آلات یا دا صدی تیم پتے نہ جیڑا غاتاف کہ بندختیں پتین لگے وسٹ ایلو تو قبائلی دشمنی تے پیدا کے نہ کھنا خیال پہ ہرا بندہ ہر ہمو بندہ کہ او دا کوشش آتے کہ قبائل آتے بلوچ آتے تیم پتے مگر خدا نخواستہ جیڑے سے شامل تو او بلوچ نا کھلا بلا دشمنی اور اگر ای ذرا سخت واف تو بلو منافق کسی لیکن ارا کہ آلات آتا نمیتے کرے رہے بلوچیت نہ نازیہ فرض ہے کہ نہ بلوچیت کین نہ بلوچ نہ عواری بلوچ نہ متحد مننگ نہ کوشش کین بلوچ اتفاق پیدا کین لیکن کنا علم دار تو آوار ہوار باہم احترام ہم تو ضروری ہے کہ نن اسی ٹیلونا احترام کین اسی ٹیلونا عزت کین اسی ٹیلونا حیثیت منن چاہے قبائلی حیثیت چاہے شخصی حیثیت چاہے سیاسی انت کی حیثیت سرے انت عزت اس مقام اس اللہ پاک کسی تے سنے گوڑا ننے ہمو دے ہمو نظر اٹھروگی ننے ہمو حیثیت اتوئیے لیکن بدقسمتی دا دے دا صدی تھی دا وقت تھی دا آلات تھی بلوچ داس کا پسماندگی نہ شکاری بلوچ داس کا سٹیلو نہ ہموی تنبار پہ دوئی چیکنگ پک نتی چیکنگ کی تیاری تو کنا خیال پہ وقت اور آلات تا تقاضا دادے کہ نن دا گراتے ختم کن نن علمی یہ پیدا کن نن قومی یکجہتی نہ کنڈا زور ایتن قومی یکجہتی نن پیدا کن سٹیلو نہ نعمتی علم وقت اور آلات نہ تقاضا دادے لیکن بدقسمتیان ننا جہالت پاستا ننا پسماندگی پاستا یا ننا تیٹی دا سازش آک پاستا کہ ننا تیٹی سازش آک اندو پیانو کہ نن داس کا ایو نیان پیشتم پنے کہ ایوٹ نیوس کنا علم دا گراتے ننی الوی تمک دا 21ویں صدی دا جدید دور دنیا آراڑ ننگٹی انت ایجادات اک مننگٹیو نن داس کا لگونوں کہ فلانا کنا بزغری فلانا کنا شوانی علم کل بلوچن اسی باوانا مارن کل بلوچنا کل قبائلات تی کل خواجہ سرمایہ دار فس کل کاروباری فس ہر قبیلہ ٹی ہر خاندان ٹی ہر شہر ٹی ہر جگہ کس سرمایہ داری کس کاروباری کس پیشور ملازمت اس کی کس زمینداری اس کی کس دکانداری اس کی ای نے پاو خیر ای تو بلوچ سوٹ خیر محمد جان ای تینے تاریخ ٹی کم از کم ای تینے مجرم اصل کھنی خواپر نے تینا نسل کہ ای بلوچ نا انتشار نا باعث مریف بالکل نا کھن تو خالق آباد ٹی قبائلہ تو دا تو نبی پاک نا پیشم سنے نبی پاک خواجہ مال خواہفتہ نہیں مال خواہفی نہیں ٹھیک ہے اور بلا بندگا مزدوری کرینو کھنا داسم دا بلوئی تصف لیکن ای پا مختلف بلوچ قبائلہ کینو خالق آبادتی کن تو بزغلی کیرے دا ہے بنائی تصف اگر کس خاندانی ہو بندہ اسمرے کس نسلی ہو بندہ اسمرے تو دا دے عیب تو سمجھے پک اللہ نا روزی کمائی فین کہ جی فلانا کنا بزغلی فلانا کنا چوکی داری فلانا کنا ڈریوری بلوچی دا گراتی ہم پیشتم ہوئی تمک پیشتمنگ دا وقت نا ضرورت ہے کہ بلوچ دا گراتی ہم خواجہ پیشتمنگ لیکن بدقسمتی نن دا گراتی انداز کا پیشتمنگٹی افن تو کھنا کلام بلا گزارش دادی ای
تمام دا قبائلی کی ننا نظام میں قبائلی سیٹ اپ ننا ای اونا دا ذمہ دار آتیان کہ نواب آتا صورت سردار آتا صورت ای اوتین دا گزارش کیوے کہ نم تینا کردار ادا کبو کہ نم تینا کردار ادا کبو نم دا دنگا ایتا تی ختم کبو ختم کرف بو اور نم دانا سخت ایکشن البو دانا خلاف کے ارکس کی کہ ارکس دونو عید کے کرا کہ بلوچ انتشار نہ کنڈا دیکھ ای تو بلوچ ای تو بلوچیت نہیں تھی کہ لیکن خیر محمد جان اسی تسی ضرور پاوا کور بیسیت لانگو کنا شناختی دو کہ کنے انسان مسلمان منیں گا فخری کنے بلوچ منیں گا فخری یس کنے لانگو منیں گا مندو فخری کھانی فخری اور ارا وقتا لانگو نا تشخص نایت مرے ای تو بلوچ نایتی کیو لیکن ارا وقتا لانگو نا تشخص نایت مرے گوڑا ای اوڑکم ہر گڑا کے تیار خواجے ای ہر گڑا کے تیار لانگو نا تشخص نہ خاطرہ قومی وقار نہ خاطرہ ای ہر گڑا کرنے کے تیار گوڑا کھنے لمے دا خاطرہ لولی تتنی کہ گوڑا ای پاف کے ای افٹ کھنے کاری مف کھنا بندہ غاتے کاری مف نہ خواجہ ای دا گڑا کے پیدا متن اراڑے وقار نہ تشخص نہ ایت مریک لانگو نہ ای سلوکت ای قربانی یہ تیوے تینا نسل آتے کی تینا نسل آتا خنتا برزائی کی تینا نسل آتا کاٹم نہ برزائی کی ای یہ تیوے قربانی کھنا دا ایمانی اور دا کنا یقینی ارکس تکبر کے ارکس غرور کے ظلم کے زیادتی کے او ذلیل مرک اور ارکس خامخواہ کی پڑا اور فساد خواہی او ذلیل مرک اندے خامخواہ پڑا اور فساد خواہو کا بندہ غرور کرنی گٹھیے تکبر کرنی گٹھیے کہ طاقت اللہ سنے تو دنگا بندغنا نصیبٹی ذلیل منیں گے زلالت رسوائی دنگا بندغنا نصیبٹی لیکن دا صدا گڑائی بلوچان ختم کرو یہ کہ ایو نی دا ہی فلانا دن کس بابا قسم برزف کس no one is a divine آسمانا کس بطنی آدم علیہ السلام نا اولادن کل برابرن کل چاکر نا اولادن کل آدم علیہ السلام نا اولادن کس زیاد کا مف کسی نا پیش آگا کس ٹرک ڈرائیوری کے گوڑا وہ نیچے سے گوڑا وہ دینا پان کم نسل سے یا کس مزدوری کے کلیندری کے یا زمینداری کے کو نیچے سے او دے نیچ پاروں کا تینٹ نیچے او دے نیچ پاروں کا تینٹ کم نسل سے پھدر ما سلطان بود اینون آئی تے کا خواجہ اینون آئی تے کہ ارکس تینا باونا مارے اینون آئی تے کرک بھدائی دا گزارشی کے وے خدا را دا قبائلہ تا سردارہ دا ارکس کو تا قبائلٹی دا قبائلہ تا نیامٹی انتشار پیدا کرنے نا کوشش ہوتا دے لغام خلیل انتے برداشت نہ مسی ادس مرے بلوچ کے کنا جان دے تر قربانی لیکن اٹ وقت اس کا برداشت کروٹ اسیوار اراوار مسیوار آخیرٹی کا نام برداشت نہ پیمانہ لبریز مرے گوڑا خواجہ نن تو امان خوانے نن تو پناہ خوانے پھڈا و فسادہ ننا دعائی ننا خواہشی ننا کوششی اللہ بلوچی اسٹ کی بلوچ تینٹ اخب پسماندگی نہ شکاری اخد جنگ و جیڑا غاتا و اخد نفرت آتی ننی دا نفرت آتی خواجہ ختم کرو یہ ارکس دا نفرت آتی پیدا کی او کرے بلوچ نا دشمنی او منافق سے لیکن دا نیانو کھنیان دا نی دا ہی داڑا پیشتم ہوئی مریک ننی اسٹ مروی مریک ننی نن مروی تمک نن اسٹن ایو نیان پیشتم بلوچ اور دا گرانا سختیت ای دا گرانا مزمتی کے ورکس قبائل آتی چھلے فک شیف و برس کے دا 21ویں صدی خواجہ دا اللہ معاف کے بلوچی دا گرانا امان تھے اور نن تو آخر وقت اس کا امان خوان ہے نن بلوچ نا اتفاق نہیں تھی کہ
تو گزارش دادی خیر محمد جان اینا بلوستان نے میڈیا نا حوالت پاوے نی ہراڑ نی کنے شانیت کہ اسے وقت اس ای بلوچ نا انتشار نا باعث مسنوٹ ہاں اسی تسی ضرور گزارش کی ای اللہ غان ہمیشہ ای اللہ غان ہمیشہ دا دعا کرو تو اللہ کنی عزت نا زندگی میں کنی عزت نا ایتس حیا نا ایتس غیرت نا ایتس خاننا برزائی اور کاٹم نا برزائی تو ایتس اور موتم اے رب کھنے حیا عزت غیرت خاننا برزائی کی کنا نسل آتا کنا برو کا نسل آتا خانک اور کاٹم برزا مرے رندرو موت ایتس لیکن کھنے ظلم زیادی تکبر غرور اور بلوچ نا مجرم کھنے کا پیس کہ کھنا وہ جگہ بلوچ بدنام مرے کاٹم شیف کرو کا خن شیف کرو کا تے خواجہ کیساک مفصل نہیں بنا وہ اگر 164 کے رہو بیان اترے اعترافی بیان اترے وعدہ معاف گواہ مرے رہے گوڑا اوتیا کیس مفق اوتیا دن کیس مفق گوڑا واللہ برے رہے کھنی اللہ بلوچنا مجرم کف کہ کھنا وجگان بلوچنا خن شیف مرے یا بلوچنا کاٹو شیف مرے دنگا زندگی یعنی پناہ خواہ اور اسے پینگ راسم کہ کنا وجگان لانگونا خن شیف مرے لانگونا کاٹو شیف مرے دنگا زندگی یعنی یمان خواہ پناہ خواہ اللہ غن غیرتنا عزتنا زندگی خواہ تو گزارش دادی دا قبائل آتا ذمہ دارا دا ارکس لغامی تی دا تینا تینا گند آتی ارکس کے دا قبائل آتی غلط و نازفک دا دشمنو بلوچنا دا سازشیو دا بلوچنا تیتی نفرت پیدا کرنی خوارے دا بلوچ قبیلہ پرستی تی شاغر قبیلہ غاتی تی تقسیم کرے زی و خیلی تی تقسیم کرے چاہے تاکہ بلوچ انتشار نہ شکار میں ای پارے بلوچیت نہ نیت کرو یہ لیکن باہم احترام ہم ضروری ہے اسے ٹیلو نہ احترام اسے ٹیلو نہ عزت ہم بات ضروری ہے کہ نن کے